ابو حضرم الله يطول عمرك. وعمرك. عطنا اللي عندك من علم. والله علم عفاك وعفيت ما سمعت. اما الشعرات اللي اغلاها الرياجل على المينات اللي تصب الترالات شعير الليل والنهار. ويا ما استلموا ذيخة الباقين فاغلوا الشعير علانا، واغلوا الحلاوة علانا، واغلوا البرشيم علانا. كل من جاء عنده ترتنا ادخلها اما في السايل ولا في الحمضه ولا في تثريث ولا في مصنع الدجاج في تثريث. قالوا من 60 ومن 70، كم ما في حكومة ولا فيه اسلام ولا فيه لا ذي ولا تي. كيف الشعير على 60 وعلى 100؟ اطلبوا عند ربكم سبحانه وتعالى. ايش زود العيش؟ ايش زود الطحين؟ ايش زود الخضر؟ ايش زود الحلويات؟ كلها متكرع. في رياجل يمشون بعياض، ما عاد بتمشي بعياض، بمشوا تعطي عمرك فكشرات انت عمرك مليون فلوس ولحيته مشطه ويسعى يقول كذا بعيبته. والرياجل الضعفاء ما عاد عينا شمسي، ها عن يمشي في العشاء ذي وقاطورها يمشي. والله ما عندي ريال الا انا، ما تسمعوني يا رجال في ذا العش، ولا ريال الا خبر الا على رياجيل معطيهم بطاقات اللي عندي. ليش؟ متجرى لي كلامه، اطرقوا علينا الصوابين، اغلوا علينا الميلان، ساقها صوب مرقابه، استاد والمنتخبات بم. وش الانتخابات وش استادات وش المجاهيم ذي وش مرقابه وش عبد العزيز راح. الله يغفر له، الله يغفر له. يا مال الجنة، يا مال الجنة، يا مال يقوم، يا يقوم من خذاه. ايوه ماتت جدتي، تعال هنا جدتي ماتت. من هو اللي تقول انه تسبب في انقطاع الشعير؟ من هو؟ اقول لك يتسبب وتهم مرقابه، مرقابه اللي ناقت على 500 مليون وعندها ناقت كل محل ناقت عام على دمنا هذيك المرجال. الله عن والدينهم يا شيخ. والله اني صادق، لقيت هم مرقابه اللي تنزل 6 تريات يروسون بها. احنا ما عندنا الشربات عمرك حماره ما قبصنا دادها قامت ترغي وتعطي على دمنا. تعطي هاوش. هاي ابو حضرم. نعم. ايش اللي منعك من الزواج يا ابو حضرم ما تتزوج؟ والله يا طويل العمر الذلول ما بهذلوه، وانا ما هجت مع النسوان الطيبين الاولين اللي فيهم اجر البل وفيهم الريحان وفيهم الشماطني اليوم ما عاد الا فيهم عبس اليوم ما عاد تمشي الا بالكرامات والعبس عليها ولا طياب ولا ما استوى لي ركب السباع عقب ركب السفينة. يعني طيب دي تولى في ركب السباع مهتوينه، ما استوى لي ركب الشبح والطياره. يا لبيك يا ابو حضرم. الطيارة علي وبدي اركب السفينة. ابو.